پیغام لازمی ہوندا ہے، ایویں نہیں شہر آباد ہوندے، کوئی وجہ ضرور ہوندی ہے، نام ایویں نہیں پڑھدے، کوئی گل وچ ضرور ہوندی ہے۔ اللہ کہ سائیں یہ جڑا مسیب شاعر ہے نا، یہ دا پہلا نام مسیب نہیں، ایک ذمہ دار آئی جس دا نام مسیب آئی، اور وہ کھیتی باڑی کرتا آئی، دریا دے کنارے تو اپنی فصل کو پانی لائی کھڑا آئی، اس دتھا ہے دریا دا کنارہ ہے، دو بے کفن لاشن، ایک کالے برکی علی بی بی ہے جنہیں ہاتھ پاسے دے ہیں جڑی وین کر کے ودیا دیے، مسیب دفن کر چھوڑ میں سیدہ تیری جنت کی جاتا، خدا راضی ہوئے، اللہ تعالیٰ کی رحمت کرے، اللہ تعالیٰ ہایت رحم کرے، ماما بہنا بیٹیاں سیدادیاں پتر ولدن تا ماما کان ولدن، سات پتران دی چاچا ماں ہوئے سات پتران دی، عید علی رات چھے پول لئی بیٹھی ہو، ستواں قیدی نہ ہوئے پردیس اچ مزدوری کریندہ ہوئے یا پڑھدہ ہوئے تے کہیں مجبوری تو گھر نہ سکے، پنے لالے ہو گھر تا ہر فرد کھانا کھاسی، ماں نہ کھاسی، سوال اکسی نہ کیوں نے کھانی، تیرا نہ کھانا بات سمڑی گے، اج عید رات ہے وہ اکسی چنگا نہیں لگ رہا، وہ پتر منگا جڑا پردیس ہے جن رومن نہیں آیا، ہر جاؤ لاہور رہن لے جاؤ، آکو عباس کی بہن تیرا اپنا مقدر، عید علی رات تے جوڑی قاتل دے رہا، خدا اس حیت رہ کرے، اس حیت صدقہ اللہ تعالی اولادت رہ کرے، خدا راضی ہوئے بھیا جوانی امان بہن تے نصیب ہو، مہمان بنا کے گھن آئی، چوٹیاں دھوائیاں پوشاکاں پوائیاں، ماں بن کے کھانا کھوایا، جڑے چھوٹی اولاد رکھ دے ماں کیویں کھویندیاں بچے نوں کھانا، سات سال تک ملک صاحب سات سال تک خیال ماں کرنا ہوندا، چاچا پیو کو پتہ ہی نہیں ہوندا بچیاں دا خیال کرنا کیویں، میں کہ ماں بن کے کھانا کھوایا، بندے حیران ہو گئے، سات سال دے محمد او کو سامنے بلایا، پانچ سال دے ابراہیم او کو جھولی اچ بہائے، ایک لقمہ تڑیں دیئے سات سات واری منہ چوڑی، تریا لقمہ ابراہیم دی اکھاں وچ ساون دے پتہ لگ، اے دے تو کھانا دے پیا پن کیا دیا، روندا جو پیا کنیز کو غلطی کیتی، گل اچ پائی پا کیا دے کنیز نے صدا تے مدت بعد ماں دا پیار یاد، سن مدینہ یاد آئے سن ماں یاد، دیگر تھئیے اجازت منگی نے ادیے میں سیدہ دی کنیز میں تری ماں دی شگرد، ایک کوفہ تو مدینہ ڈھیر سارا سفر ہے، نالے سارا سفر صحرا دے ٹبے ریتے، تسیں سفر پیدل طے نہیں کر سکتے، میں کو خدمت کا موقع دے، اج رات میں میزبان بنسا، کل غلام اور سواری دا انتظام کرسا، میں یار گالا کلے کوشش کر کے میں تک مدینے پوچھے سا، تو سا عید ماں تے بھیڑی کلون کرے سو، میں بطول دے دربار سرخ روح سا، مطمئن کر کے یتیمن بارہ پوڑی اونچی چھت یتیم آ سمائے سا، دو بستر بنا میں لگی ادن دو نہ بنا ہک بنا، عید دی رات ہے ماما تے بہنا دے حصے دی رات ہے، جڑی پچھلی عید آئی نا اسا زندان لچ علیحدہ علیحدہ گزاری، ساری مرضی ہے سدا دل ہے جو سینے نال سینا ہوئے، ہک بے دی کڑ پیچھے ہاتھ ہوئے، میرے حصے دیاں سیکڑا مجلس مکیاں یتیم گلہ کریں دے چاچا سم گئے، ادھی آتی ملون گھرے جایا، اے روایت شیف مفید منو انی میں لکھی ہے، مومنہ کھانا دیتا آج اللہ کھاندہ کیوں نے کھاندہ، وہ لبشن تک کھاسا کون مسلم دے پتر، میرا بابا پڑھتا ہاں جڑی سمائی کھڑی آئی نو دے پیرا تل زمین نکل گئی، سوہر دے سامنے مٹی دے بائی کہہ دیا ہائے حارس یتیم مل گئے تھا کی کرے سے، ادھے سیر دے بہانے دریا دے لے ویسا
چولے لوے سا امامے لوے سا سردان نال جلا کر سا ابن زیاد علیہ الان دے دربار وچ سر رکھے میں مبشر 2000 نقد انعام لے سا مٹی تے بہ کے دیے کوئی پیا کھلاوے محمد دی دھی دے بال کو نہ کھلا اب کمینہ معاشر وچ میں سیر دے مٹھے کیویں لگ سا ایک مومن امینت کی تھی ایک بھرام خواب دیکھا روایت بندی ہے لیکن بزرگ ذاکرہ سجا کے احوال پڑے ہیں بڑے بھرام بابے کو ڈٹھا امام مظلوم پہ پشتن مسلم تو تا آئیں تیری جوڑی نہیں آئی فرمائے میرے پوتری تڑے کل آمانا چھوٹے کو عالم خواب چھ ماں ملی تے ماں پوچھے ابراہیم تھک پیا میں قاتل دے گھر نیندر آ گئی اٹھی جا ماں ملن یاد نہیں رہا جو قاتل دا گھر گرمی ڈھیر ہے یہ دے گرم موسم وچ بندے گھر پہ جنازے تے نہیں رو سکدے میں جتنا پڑھیا ہے اتنا ہی میں وہن کرنا ہے اپنے صاحب عزت پھراواں میں منبر دیونا لیکن جتنے عزادار ہو ہے کہاں اتنی بلند کرائے دل ہو جلی آئی ہوئے میرے بڑے باقیوں نے سب بچائے تیرے گریے تیرا دی ہو کے جاؤ ایڈا بندہ دے میں فجر دا سخت بیٹھا میری اکھ بلو نہیں کیتا یتیم رنم ایدے کنہ تے آواز آئی گھر علی گوادن مل میں بال دینا دے گولن واسطے میں کوف دیا گلیاں چھ گھوڑا دڑا خدا ہائے ترہم کرے یار اللہ تری آواز ترہم کرے آدھی کمینہ ہمسایاں دے بالوں سے نہ دے تو کھد دے لہ جانا سے نہ رلے آئے یتیم ایک جگہ چاہے خدا راضی ہوے اللہ تعالی گریے تے رحم کرے ماما بہنا میں عید تو پہلے دکھ جوڑی دے سپیا پڑھ تک پہ کے عید دین جیڑے غریب ہوئے کر چین تن لباس لے دین اللہ جتنی اولاد دتی ہوئے دے کپڑے بنوا دین بھرا ہو کے منت کی تھی میں نہ جنہ نے ہم دے عید کپڑے آویں جی آج مسائے پہیں سن دی ہو دال لہا جالے دے ہارے اپنے بچے لو نوے کپڑے نہ پوے آئے نہ آپ پوے آئے نہ پتر نہ پوے آئے 18 غریب دے استعمال کر لوے آئے ہن ظلم سان آدھے ہمسایا دے ہوئے نا ماں آ گئی ہوئے آدھے دے ماں کو اللہ دیا بہنا آسے بھائی بڑی روحانیت والی مجلس کربلا ہاتھ نہ جوڑو یار ہاتھ نہ جوڑو جڑے اولاد آلے ہو ہاتھ اللہ بات واسطے بڑھائے کتاب طہور الامہ سید محمد علی لکھنوی لکھیا ہے جا اپنے گھر دی تلاشی لوڑ لگے آیا آرے خان جڑا بلدان میں زندگی اچھوں گھر نہیں آیا اللہ کرے میں 70 سمجھا کے پڑھ لوا اور شبی تکو بھی اکھ دے وضو بھی میں زمان لدینا اینا اتلے مکان تالا نظر آئے مومن تو چابی مگیا قدید سیدہ انکار کیتا ہے اس طرح دیا نہ چاہے دھالا لے اپنی گھر والی نو تازیاں نے مارے نام تازیاں نہ لگے ماتمیاں وارس مک گئے مدینے والے پرچ بائی ودا گیا دیا زہرا تو جار رکیہ دی جار خدا را دیا میں ایار اللہ سے حتا دی زندگی دے مگر اللہ صحت علی زندگی دے میں لو کرائیں بھائی چاپ کے بندے اپنے گھر پہ جنازے سوئے نے میں لو کرا لاہور علی شہر تے پترا دی مکان جھلے مغل چابی نہیں دتیا اس کمی نے پتھر چایا یار بنے پردیش چرا دے اسے چاچا اولاد
تے مشکل ہوئے بھائی نہیں اولاد تے مصیبت ہوئے بابا جی تائید لے سا مدد ملا کرم بھائی نیاز آباد پتر پردیس رات ہوئے جدا کوئی تکلیف جو ہوئے کسے دکھے جو ہوئے گھر بیٹھیاں ماما دیاں دعا بندو میرے پردیس آلے نو خیر ہوئے آدھی کوئی خبر لے دیو آ میرا کھانا جگہ نہیں لگ دا میرا دل بنا یا زہرا یا سیدہ یا تو صدق کر بلا چپڑا میں لوکانا میں دنیا دا سہارا لے آئے تنی غیر بلا دوئے ہن میرا سید معاف کرایا حرامی تالا پترنا تھوڑے جتنی اندر ماتا لیتے آئیے ہن ہو صرف دو روایت پڑھنی ہیں میں مضمون نہیں پڑھنا عارف خان میں صرف دو روایت پڑھنی ہیں میں پوری شہادت نہیں پڑھنی نہ ہی میں مکمل مضمون پڑھنا ہے نہ ہی چاچا میں بھول کے رکیا لیکن بزرگ کتنے میرے بزرگ بیٹھے اجازت لے کے میں تیرے پیلا جاننا ہم سارا ضلع نہیں لیکن سارا وطن ہم امید ہے جتنے ادادار ہو چاچا اگر تو سب اجازت دے ہو آج دو دکھ دا سیدنا پرنے لے آؤ تب بھی کھینا تو سب ماما دیا دھولیا تو سڑا لگے ہو جیڑا جول میں بھیرا منت کی دیئے اس عدر رسالت دیتا ہے اکلی دے ادادار جیڑا عدر رسالت دی سمجھ نہ آئی ہوئے میرا بابا میں ہوں بھی تھا ایک من پڑھنا من ہوں سکھوں گا پدے پنجے میں چھتو للے بول بولا پاس گئے ماری اے جائی چھا او زلا مدینہ آلے من خسا ہاتھ کھلایا سنو تو ہے کا روایت سادے بزرگاں نال زندگی گزاری بابا ساغر شاہ جی بھائی موسیٰ ہر ذاکر ایک جملہ پڑھے آئے ایک علمین تے میرا ہاتھ ہر ذاکر بھائی جاز اللہ صحت علی زندگی دے وے ہر ذاکر بھائی نہیں مباس ایک جملہ پڑھے آیا جو عید علی رات قاتل سکتا رہا یتیم ستوں نال کھڑے رہا ہائے مومن دی تائید ہو دیئے جے سارے رل کے ہائے قدو ہر ذاکر پڑے آئے کان لال کان لائی تیتر سمجھات کمینے ہاتھ بان لے یتیم کھڑے آنے ہارے سکھمیاں نال حیوال بکھینے
تساں تعین کیتی ہے میں دو سال پہلے میرے نجب محرم پہ پڑھدا ہی پہاڑ دا اللہ دار ہے فقر جھامرے والا او مدلا سنن آیا ہویا مت کھنو تے جا جا اتے عنوان کچی تے جناں دے دا کر مسائل تے اتنا پردا پے دے کدی دی عبادت رہ ہوئی دی ہے اس پہلے علم دے ہاتھ رکھے دار صاحب اتے روایت نہ ہوے میں علم والے دا مجرے میں لو کے تو نہ پڑے تو جان تے لاہور علی بی بی جارے اتے کربلا تو لے کے شام دے جلال تائیں جتنے تماچے شمر سکینہ تو مارے سیا پائی آئے میں لوگ کرا
تیری گلی مکمل ہے یہ میرا علم میں ہاتھ ہے میں بھی بر چھوڑی بہتا ہے بات ایک خوش نہیں پہ آپ پڑھنے میرا بڑا بھائی ہے میرا عزت الامیر ہے لیکن بھائی جان سادے خرج کی تو پہلے قربانی نہ جانورا بہتا ہے سادے بال رسید پہلے محلے میں بچے لو جانور دکھے لے دہ دے تیرا میرا بچہ کھیڑ دایا بھائی نے آنا باز میں جانور نال دل لگوائے بھائی چگائی نہ لے دے اصل زبا کرنا ہوئے پہلے بال ماغن نے لے آیا مدہ جانور کسنا میں کھے ایدا حال لہ جاوے گن کا دل روے نہیں آنا چھوٹا دے داری ہے ایمت دے دا سار یا اللہ را سارے سردہ باتر کرو پیرا دا خون لے آیا اپنے محمد و ابراہیم کی درد شہادت کا صدقہ ملکہ لاہور کی غربت کا صدقہ بیمار مومنین کو مالک صحت و سلامتی عطا فرمائے خان مظہر عباس